كي تشوفها même ماشي غير في الجزائر، يشوفوها برا يفرحوا. ناس عيطوا لي انا من الامريكان، عيطوا لي من كندا، عيطوا لي من فرنسا، قالوا l'ambiance و les résultats. Alors ان شاء الله حنا علينا ال résultat وانتم عندكم la discipline اللي درتها انا مع les joueurs، ديروها بيناتكم انتم، ما نشوفوا حتى حاجة جات من ال tribune. و une chose est certaine، حنا رانا كي نقول درنا و préparينا، ماشي غير انا و les joueurs، لا لا، ال dirigeants دير معاه réunion كذا ودرنا وعملنا مع les supporters، parce que حنا رانا une famille، بلا بيكم la famille هذه مكسر. Aujourd'hui on est tous concernés pour sauver la JSK. C'est pas Bouzidi, c'est pas les joueurs uniquement, c'est pas les dirigeants, c'est pas uniquement les supporters. On est tous concernés. Primo, أنا personnellement, je suis venu, الحمد لله, je pense que je suis en train de remplir واش كانوا يستناو مني les dirigeants, les supporters et les joueurs. On a instauré une discipline. Il y a une famille اللي je pense باللي درنا de l'ordre بيناتنا داخل، mais يبقى il faut pas que les joueurs ينساو روحهم. نقول لهم نسينا روحنا، ماركاونا but مع البيض. اليوم انا je lance un appel les supporters، نقول لهم ان شاء الله تكونوا encore plus هاد السمانه، parce que انا قلتها لكم انتوما بلا بينا حنا ما نجمو نديرو والو. زيدوا عاونونا un peu plus que السمانه اللي فاتت، mais avec une certaine discipline، c'est-à-dire انا ماذا بيا ما نتعاودش رالي كيما في 2018 وين لعبت huis clos مع l'USMA. اليوم les supporters، الا حنا رانا خاوه ومحبه ما بيناتنا وتطلبوا باللي حنا، انا نهضر على روحي، نمشي la dernière goutte de sang نمدها لكم. نتوما حلوا عينيكم بالك وطيحوا في ال piège، c'est-à-dire ساندوا الفريق هذايا quel que soit ال résultat. Même في بعض الاحيان بالفرحه نديروا حاجة ماشي مليحة. لا، حنا الناس يتسنى، ما تمدوش l'occasion الفرحة الناس واحد اخرين يقول لك JSK راه حتى huis clos. Non، انت les fumigènes تاعك gardيهم عندك، شجع الفريق، دير l'ambiance surtout avant، pendant et après ال match، parce que حنا ما يلزمش نطيحوا في ال piège هذايا. ان شاء الله تكونوا نتوما في المستوى وتكونوا تعمرونا stade comme d'habitude، وحنا.